پدی وجبا ندام وایا چفلانے غر کی غر نشی پاکستان کے نظام مصطفیٰ نشتہ ندی وی زما خان کا خوا باد ادا اگر کہ خود جمعی مسلم بلا خلق راضی او خلق ڈیر راضی زما لاسم کو لئی ماتا سے ضرورت دے چھ زد بل چا پروا او ساتما چھ زما گدری مریدان را نمخ کی رستم وی زما کیڑے ماتا سمئی زما تا ساز کو ما پچا باندے چھ زچ کم دے دنیا ورانی کی ورانی کی نی دغ سر زمون کار نشتا زما محبوب فرمائی چھ دغ پ عذاب کے راضی تب اور سر پ سر کے پ عذاب کے راضی